Азиз, пешаи навора сар кардан як компания хуба ба шумо тавсия метавон, грузоперевозки. Ай Москва ба Тоҷикистон бор мебаранд, ай пеши бозори Садовод, Люблино, ҳами территория да бардоро бор ҷамъ мешавад. Бора тарафи Душанбе, Бохтар, Ёвон, Абдураҳмони Ҷомӣ ва дигар шаҳру ноҳияҳои Ҷумҳурии Тоҷикистон бора бурда мерасонанд. Территорияи Москва доставка бепул, ай худшон мераванд, бора айдистон мегиранд. Нархш бо маслиҳат ай бардоро ай рӯи кило зависит мекунад. Шашта номероша мондагим, ин номеро имо, вайбер, ватсап дорад. Дута номерои Тоҷикистоншам ҳастай. Шумо бардоро фақат занг бизанед, ҳамаша шумода мефаҳмонад. Компания акай Бахтиёр ва Баҳромай бо кафолат ва гарантияш бортона мебарад, бе ягон ташвиш. Дӯстони азиз, номерои телефонаш аст, занг зада маълумоти бештара бигиред. سرک بخیزم با سینما قرار میکنم. بعد کی خورم با گزمت چای هم خود میرم اچی میرم دا برنا نگم بتونم گیم بکنیم کفته میگردم دیگه. خواهر خواهر نمردن باشد تزرجه کن باشد این گل ناجوشیده ماندن. من خیلی شوخه بودم، من شوخه هم که سر باشه از اون چند تر باشه گرسوز شیر چای شیر برین چای من تر باشه. تو چی بخوابی گل دوجه ناجوشیده ها؟ من اگر اینطور شیر تنبل نکنم که کنم خیلی مربر بود خرز در خونم دادم خیلی اصلا کار بودم. چرا چای من تر نستن؟ من باید چی تر خواهم بخزم چای من بخرم یا سرپر کار باری خودم شم. چرا به من چای نکرده یا؟ چی بخوابی؟ من خواستم خورد مشکل گناهگار زبانتم قدر رو بخزی گم بزنی. خبر ها خونده من کشیده باید خدمت من بکنی. نمیدونم خدمت نکنم، خدمت یاتتا. چیکار خدمت یاتم؟ اما چه بترسد بود میگم که زنجان در خاکی باد بریم تا این من سهرا گاوجوشی میخیزم اما اتاق شب خونه دکی در اومد چای اخواه چرا این درش مختم کن. آبا اتاق من چیکار کردم؟ سهر خیزم گفتم گو آبجوشو مسافت وقت گو آمد کیدم.